سورة مباركة ہم اپنا آخری نمبر آیات دس خدمات کی تلاوت کر رہے ہیں. یہ آیات کے خدائے انسانیات پیدے والا خبر رکھنے دے دے انفاق حکم دے و انفاق یعنی فی سبیل اللہ دے خدائے لارے کی خارج دے کہ خدائے دوڑ دا پیدے خرید دی یہ وہ طرح پر انسانیات دا پیدا دے مالدارونا با مال غریب تورسی و انسانیات دویم پیدا دا دے دکو مالدار اس خاص کبھی خدای دیتا دیری وعدی میں کبھی تو بڑی سو ملوش یعنی تو دا خاص اسلام لیاری کی خدای لیاری کی دا ریکان نہ دے زیان نہ دے تو تاو بڑی سو ملوی گی ہا انتم خبردار اندر توسی ہوئی ها اولای آرکسان تو دعونا خدای در توسی تا دعوات دیر کبی توسی تا خدای بلنا دیر کبی لیتون فی کوپی سبی دینا فی خدای لیاری کی خبال تکتونا خبال دولتونا خبال صلحیتونا سارف کوئی خارچ کوئی امین کو من یل خل تو توسی کی ایسا کسان سشتا یعنی خدای دی انسانیات و میزواج کسی چه کسوان خشتا ماشتری کسی کسوان بار پس که زنان کسوان دستی دیست اگر بخیل دی اگر کنجوس دی اگر پیسی دی رنجا کی گی جی مقابل تا خوش حال دی و من یک خال کهار شو بخل کن جسین اگر و بستو فا اینما یک خالو لی نفسی دست که باید اخلاس شو زون تا نقصان ویرکو خدای نسلو تا میلویدو اخبار بخل بگو ای خدای ردون به نعمان خبال اشتار کنی اخبار بسرا و الله غنیون آخری جمعه که خدای خدای بنیاز داره خدای چون مخارج نداره وانت رو بکر آتاسی مخارجوه انسان مخارج تاسی و دولت من هم مخارجوه غریبان هم مخارجوه اسلام باسته محمد و علی بانه خدای محمد و علی محمد خاص دوبارا خدای استعمال کرده فی سبیل الله چون سفار خیر که بھی پکار ده نیان پر علای فی سبیل الله بھی یعنی خدای لیا نگه زخاص کن یا کم یا مال کن خدای دو بار سمان خدای رزی شی دیکی وقت بنیادی کشای موجود ہے اگر نماز خلوص یعنی تو آمان کی خلوص ده یعنی تو آمان خدای دو بار ده اگر پیدی والا کانس ویدیر پیسی تمامی کی تو کہ ارادے جو نور نور میں خدا دے رہا دے کے لیے خدا یہ کیسے کیا ہے تو تو نہیں سارا جہاں نہ ملے گی وہ جہاں تو خدا نے حسنے دے پارا ہے تو ان کے پکوان تک خلوص بھی خلوص والا عمال خدا دے رہا پڑھ کی ماس رہا ہے یعنی معنی دا ایتر یہ دنیا عمال انسان اخیرات مانی کی لیے ولی سمو دا اخیرات کی پیدا ہوئی سی دہنے بھی سلمہ سلطہ کے دنیا کی یکان رو کیا تو دنیا کی پیدا حسنے لگی دنیا پہلے حسول دے پارا کرتا اور کار ہوگا دنیا کی مطمئن سے پیدا حسنے لگی اس نے تو آمان دے علموز دے کرے پیرا دا دا دے خالق مانوی حسن آئے اللہ حسنے دو بہت خالق کو بلا رہے تو ہم کل آمان خاص کو یعنی دنیا کی تو پیدا ہوئے اس کے لئے یا دنیا کسی کسوانوں کو رخمیر اپنا کہہ حسن آئے دے یا خیرات مانا آج تو از دیاب دے بنی علی شاید چیئے اس بار دو کہ آخرات کے پیدا میں نوشی صلو اللہ صلی اللہ علیہ وآلہ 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 دنیا و آخرات کا نسبات پر کبھی تو دنیا پڑی رکھ کلی لدے بتاو دنیا قلیل خدا پر بہت آتا کے تکرار کر لے اے دنیا مطاو اے دنیا پہی دے دنیا لزان تو دوڑیر کام ٹیم دے تو خط مشی وَالْآخِرَةُ خَيْرٌ وَعَبْقَى آخرات ارمشان دو پارا دے مانا سواب آگا خیر تو دو پارا دیر بہتران دے تو کس نگا نا ختمی کی آخرات کن جوان دے آگا سن بدون کے نا دے کو ممید تو جنات دا خیر شو جنات نے وصل دے والا شو پیش دا نو کی زندگی ختمی کی مسلسل زندگی دے وانداش دے جہنم کن کسان دے جہنم تا قبل اللہ بودا خیر شو جہنم آخر ملو کے نظر ہے
وإن صاموا كي مركدوا كي أنا ليس إن صاموا زنجيبوا كي خاتمشي أخذوا الأبادة القرآن يأي والآخرة خير من أبقى أمان أخرات قارا وقت إطاع إلدي كي أخرات فالوي ذكا سعبا أخذوا الأبادة إن هذا في صحف الأولى صحف إبراهيم وموسى وليلة خبري موت كشوي كتابو كي أنا زيلي كلي أخرات ذكا موت كشوي كتابو كي أكرده كتابون علاوة الأنبياء ورورو صحيبو كما كرده صحب إبراهيم وموسى إبراهيم صحيبه كما الله ذكر كرده ساخرات عبد العبوده ممين دفعه رزيوتا پیدا ده آخرات پیدا ده نائي دنیا پیدا وموسى علیه السلام صحيبه كما الله ذكر كرده صحيبه پیدا ممين دفعه آخرات پیدا ده سلام عبد الله محمد وعليه محمد وعليه محمد مولاي كرام نهج البلاغي كرشوات كمي إني أخاف عليكم إسلامين وقالكو قاموا من عنو زادة دو خبر دون دي تسلي داريگا إني أخاف عليكم إسلامين دو خبر دون دي تسلي داريگا اتباع الهواء وطول العمل تكالا تسلي يوحا إشتوات كرام شروع كوي نفس پرسته شروع کوئی فاہشتان تو پیوائی مانا نفس پرسته وطول العمل وغزرورو زو امیدونا فا اما اتباع الحوا علی اتباع حوا کسی نشتان رو کیده کشوک فاہشتان تیرستانی بانده رو باشو ایدی سن نشتان ده ایدی نشتان ده فا این نهو یهود الحق دو تو حق نوریا ناس رستی را دے ایلی انسان پر کرا ہمشان را دے مختی بیٹھا پر دیو تر آم حاکی بات را بدے ہمشان پوچھے دے شیطان پوچھے دے شیطان پوچھے دے شیطان پوچھے دے شیطان پوچھے دے نہ ہاں کو گیا پریک دوئی بطیر اس را مکر بطیر ملک کیا ہوا واما تول العمل دو تو امیدونا ایتنیو سوچ سرا دے وہ تو امیدونا دی جهزان کو جوڑ کرو بنگلے بوا در رہا ہوں بہار ملکو تب زمان مستا ہوں پھر دیر پیسلے برا جا مکتا ہوں پھر دیر پیسلے برا جا مکتا ہوں لیچے مکاول سوچ سر پہ دنیا سوچ یہی سے نکس کون دے فَإِنَّهُ يُنسِ الْآخِرَةِ مولین کا بطان آخرات کوئی ہے دو بطان کام پر کوئی کیا خبر ہے دو دو امیدنا مار سو تلے گناہ کی وقت کا رمات اکول نسیوات مار لگتے ہیں نحن جو بدانے کی مولا ادنیا و آخرات اس بات کے لئے کہ ادنیا دیر مزمات کرنے دے اور اب قلعی موت دنیا تدری و اتباع ہوئے ادنیا دیر مزمات کرنے دے و ادنیا اے مشکہ مزمات کرنے دے سکاہ انسان گمراہ پہ تو رہے ہوتا ہے کہ مولا وہ کس دے ادنیا تسی مزمات پاک کے واس چاہتا ہے کہ کلی جوڑا کلی دے تلی مزمات ہو لگے گی نا تو ہمیں عبیدان و بندگان و سجدگان دے اللہ نے سجدے کری اللہ نے عبادات کری دولت سے آخرات روشن کری در دولت سے زور تکاب اڑنا کری جی معنی سے دنیا بالا نہ دے جی معنی سے دنیا بالا نہ دے سانجا کہ دنیا بالا دے پتیر تیارے بالا دے روان سے سراط مستقیم دے نبویر شی شیطان دے نبوشوال کی در یہ معنی سے دنیا بالا دے مولا نحن کو لگے کون دے علمات میں کلی دی اس لئے اگر رب تقلی عظیم کتاب قرآن دے در طول علوم مجموعات بات رابطا امولا خود بھی دی سیر رزیق در گوارا جام کی دی نمائی ولی کی لئے نحجون بلا در نحجی بلاقی کو علم دے در تنشکی بھی رسدائی مولا طول علم دے ایک آب سوچ کا در تنشکی رسدائی مولا طول علم دا دے دس الفاظ کی تمہیں لشکی نهج بلا سید رزیل بزرگوار یہ کنچول نہ مارے نهج بلا یہ سید رزیل کنچول نہ مارے لگ رو رضاحت بکر یو فقیر سی یہ بچوہ دار دو دری گی بچوہ دار سو دیر ہاں ویل دینار ہوا چاہا کنچول کی تنشکی میں لے ساٹھو رب سے یہ دو دے کنچول کی سیو دار چاہا دار دی سید رزیل بزرگوار نظر سے رجام بکر دے مولو علم آنور دے
نجب لها لما أولاق يومنا أيها مرحي سادة مولا يبيري زي يبيت المصر وكوكي كلا مولا أخطر تسفيراني وبجعراني صحابيونا حقنا كمولا بين جواري مولا وجي جوار مدتا زلط الله استقال مستوالي عن تحارب زنو بجد إمام مقام عزماتنا آلا پیدا تقوار باسم ملون فسكي وي جهان عباس کرده وي دا جهان آخرات عباس کرده وي آلا پیدا شامن عباس بسرا و بسر محمد و عزيز محمد وطول العمل فإنه ينسي الآخرة وغضب أميدنا دنیا باندې سوندې راشي شي دنیا باندې مې راشي بیاونه آخرت وې شي داود علیه السلام زندګۍ کې یو واقعیا تیر شوې ده هغه باندې قرآن یو یاد ده دی باندې سورې ودولې یو روایت اسرائیلیانو مجلسیتو د ګوراز کې کړل ده موږ ځاتې په وایته ورکړل ده یو روایت کوم رضا علیه السلام راځه ای داود علیه السلام یو ورځ یې د دنیا حکومت نه داود علیه السلام دې ستړی شوی دی یو ورځ یې خدای په دګي وکړه صرف او صرف یې خدای خالص بندگی داود علیه السلام زوس کے دروازے باندھ کس طرح محراب کی ولاڈ دے یہ بتا دے کبھی اور اس خالص کا بندگی ہوتی ہے دنیا سے ہو چکی ہے سلموں کا عبادات کو بندگی کو دیر عمر مختلف سوچ ہونا سے پیور ہوتا رسی نہ سوچ ہونا ایسا میں دعا دے پٹی سوچ ہوتا بھی ایسا میں دعا دے تو مدارے وہ کار سوچ ہوتا بھی کار دو سوچ ہوتا بھی کرنا دیو سرا دے دے جب کی پیسے شکاری مختلف قسم سوچ ہونے اسلام ہونے رسی داود علیہ السلام یہ خدای اس کی خالص بندگیوں کو فیوز ہو جانے کے سارا محراب کی لوٹ ہے یہ والدہ خیستہ مغیس درگاندہ شوا مغیس درگاندہ والی اس طرح داود علیہ السلام فرمز دماغ کر لے مغیس سے وستے شو ہوڑی ہوئی اسی لوس نوشتی ویرا قلمہ کیسی لوس نوشتی ویرا قلمہ کیسی سی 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 داود علیہ السلام یہ وزوائے کی مطمق کو مخدا نمارام روانا دے دراس آگا درود علیہ السلام روانا درود علیہ السلام سرستا گیوڑا لی سار گیو ان آوان رسار معافو آن دے راتے کی گفت سرستا گیوڑا لی آتو باتے خدا کس حضور نہ دیر گئی تو بیا مولی گا سرستا گیوڑا لی سوچنے خبری تھا درود علیہ السلام خدا مخدا وہ شیطان حملے شروع کی درود علیہ السلام روانا داود علیہ السلام خدای نبیو گناہ سوچ کے کوائے نشو خدا سوچ تا رہو اے داود علیہ السلام جی دیا کہ نینن بے خزے بے یو کانسل خزے بے سوچ تا رہو سبی سرا آو دو وقت اور اس پاس آو دیا دائی او رویا یو سپریو اے مالا زبا داود علیہ السلام تا اندی ٹائم کی دعا استعمال کرو پر آپ دیکھئے ہوئے تو رہتا آئیو کا سکتے ہی دائی امام رول دے امام صلی اللہ جاتے بھی خبری بہن دے امام ایوان بھی کہتے کہ دی ایوان کام سر بھی کی دیندر میں نہیں بھی وہ دے دیندر میں بھی کبھر آتا ایوان بھی کام ہونا بھوڑی یہ کسی ہے داود علیہ السلام حضرت امام شہاتی تو سکار ضرور گئی سرستان سرم دکن شاہر طاب نبوس کے در یہی بسرائی طوان اللہ شاہر دے تو اکوالوی ازانی نم رہی ہوئی تھی دبال اس طرح ماج مکہ واسر اللہ بسر محمد اللہ علیہ وسلم اللہ صلی اللہ محمد علی محمد اس کو شاہر انبیاء باندے داشت حملے کی شیطان تا مصروفی جوڑی ہاں اسلام بڑے کمزور ہے تب ہو گیا کہ پٹواروں سے یہاں میں دیجا چیئے بزنی ہے یعنی مکتہ زمانی کو مہارواد نہیں
زرع بيمونا وصلي يا نبي جاب شيء وصلي عاد الله الله كم يقدر نترك برقاد يسرع الله الله كم يقدر نترك نقول بعد ذي تهرار البارا فقوان الإكسان أقل نزير دروش شيئنا رح يزرع وصلي بل روايات إمام إزرع الإسلام دولة الإسلام تعليم دي دولة الإسلام دا زرق يا حضور كيشو زرق سورة وقت زنيا زرق سورة وقت وقت كشاري قوان خدا امتحان كيو شو امتحان دا شو اندرا وقت اتبعان كي لأن آي اصل مكي مولا امام إزرع الإسلام يهي خدای میگه که دیگه سبیل مانده باشه، مانده باشه، بی سبیل الله
ایو سروات باندې واشه که صحیح ته سروات باندې روان یې یو کدام واه دویم کدام کې خدای ته رسیدلی یو کدام واه دویم کدام کې خدای ته رسیدلی په فی سبیل الله روان یې خدای ته لاره باندې روان یې خدای ته رسیږي کومې لارې کې خلوص ورکړي دی هغه په ډېر سره کله چې اللهم صل على محمد.